لوگاں کوں منتخب کریندے ہیں نا، تلے کول گھن کے اتے تک جتنے ٻیٹھن تے انہاں کوں جنہاں کوں اساں منتخب کریندے ہیں، او سارے ظالم اور جابر لوگ ہوندن۔ وت اساں ڄاݨدے ہوئیں وی کہ اے ظالم ہے، جابر ہے، وت وی اساں اسے کوں اپݨے ووٹ دے نال منتخب کر کے اسمبلی اور قومی اسمبلی اور پھر وزیر اعظم دی سیٹ تک ٻلہا ݙیندے ہیں۔ اے ساݙے اتے کہ اے تیݙے تے میݙے اتے ایندا کل قیامت ݙینہہ پچھا ویسی کہ تیں اپݨے ووٹ دے نال کیڑھے بندے کوں منتخب کیتا ہئی۔ اڄ اساں سوچیندے رہے نا، ہک اتنی جی ڳل دے اتے کہ ساݙی نالی بݨوا ݙیسی، ساݙا فلاݨا کم تھی ویسی، ساݙا او کم کروا ݙیسی، ساݙا عدالتاں دا کم، ساݙے چودھریاں دا کم، ساݙی زمیناں دا کم۔ لیکن اے نہیں سوچا کہ جیڑھے بندے کوں اساں منتخب کریندے پئے ہیں، او اللہ تے اوندے رسول دے دین دے اتے چلݨ والا وی ہے یا کوئی نہ۔ اگر اللہ اوندے رسول دے دین دے اتے چلݨ والا بندہ ہے، منتخب۔